ترا دیثو می دل مستیں، ضرورت تی منا نیستیں، می بگی گل گلابانی، تی تنگیں چم شرابانی۔ گجلے مرگا جننی۔ گجلڑی مرگ لیوان دال سیاہ مارواں، گیشترا کتو گنوخاں یک ولایا گہاں۔ ما ہما روشی گیا باں ظالم دیدارا کناں، دا بجلڑیا لچ لما مردمیاں کشت۔ پتے آخر میں گٹان وزیمی اندر ہندا نغان۔ وڈا پچاریں لفنگاں گمرڑی چیڑیں جناں۔ ہمے دا من مزہ دیں شعر۔ لڈے سوہنا یا ہلکا مارشتی بانا۔ سنگت پتی ازیراں ترام شخانی کڑانگا تتران وختگاں بگی ازلیں بولکا۔ تی مرد بولا دات گردا مند ننداں پدر پتے دل پیران سوری چتر نزدیک گرانگا سٹے دی۔ وزی مال وٹا مند دل ساڑ بی، پول کو رنگ دے بجلڑی آئے آختگیں مہمان کھیاں۔ آختگاں پتے او سرین دیر سے سوداگراں۔ آختگاں پتے او بشکو مردم شی سوداگراں۔ لاگر آں۔ لاگر مالاں نگراں رکھنی بایان نواں۔ پولاں بے روٹیں گرانڈاں ہے بڑندیں پاشناں، مڑ من کلے سلام اشت سوالے کناں۔ اوئے ماسی سنبھوڑیں گرانڈا پتے میں منی جھکے ناں، می اللہ جی آندے نے را۔ جی میں یار میں مانی کشاں۔ بارے بارے چرکو دا زڑدا بھولایاں ڈھوئے رگاں نوکراں گندے پتے آ ہچی نو اڑتا ما دیشتو دا سگاں۔ ادائے وڑ ہم رنگا شدگاں نوڑلاں وارتگاں گا پولکاں وسی نشرامی گوشت برا گرم خاں۔ اوئے دمبگا بھورا منا دے مند دلا چہارا کناں۔ انگا جزے نہیں تھا، ہم لگ جی۔ جنی۔ من دلا چہارا کناں۔ فوٹو سارا آرڈر نہ، نہ، جی، ذرا جی، من دلا چہارا کناں۔ گنوخ کے دا۔ ودار نی شرا منا سدھا کن ایماندار۔ سمجھ کی جنی۔ من دارا نہیں تبلی۔ اوے دا نا۔ تو زندہ ظاہر۔ یعنی تبیا من ترا ظاہر کناں، تبیا۔ اوئے اللہ دمبگا بھورا من دے من دل چارا کناں، بار بندہ لچلما مردمیاں کشتگاں۔ اوئے ما گیشترا کتو گنوخاں یکو بانگینا گیہاں گندے ما روشی گیہ باں ظالم گالی کناں۔ لڈے سبگی لوگانی چڑائیں باہنا، پیر سنگاڈی جنوخیں مرشیگی ایشا کناں۔ پتے ملکیں سنگت زونگ تو سیالا داشت آڑے سنگت براسے مویسیں مندے ہوے بیس شساں۔ اوئے بارگ مندے بجلڑیا مردمیاں کشتگاں گندگے اللہ جی ترا جی مولا جی ترا۔